سلام هم يعلقكم زخبركم تملكتنا زينات الساعات شدشن فرقان حزلكم قريب لكم زينا بممراح حبيركم صن حابن حلفهم بمداي ملكت ቋንቋ ዓለም ፀሐይ ሐጎስ ንክትከታተሉ በخبر ይዕድም ፈለማም ፕሬዝዳንት ሐፈሻው ቤት ምክሪ ጉዳያት እስልምና ትግራይ ሼክ አደም አብደልቃድር መበል 1446 ዓመተ ሂጅራም በዓል ዒድ አልፈጥር እንትኽበር ዓቅምን ዘይብሎም በመሕጋዝን በመሕላይን ክኸውን ይግባእ ኢሎም مبل 1446 ዓመት ሂጅራ በዓል ዒድ አልፈጥር በተከተልቲ እምነት እስልምና አብ ከተማ መቀለ በድምቀት ተኸቢሩ ሀፍቶም ገብረ ዮሐንስ ዝርዝር አለው مبل 1446 በዓል ዒድ አልፈጥር አብ ከተማ መቀለ ጎደና ስዋዓት በዝለዓለ ጽንበል ተኸቢሩ نملا تخلت እምነት እስልምና ናይ እንኳ ኣብጽሕኩም መልእኽቲ በመሕላፍ በዓል ዒድ አልፈጥር ትርጉም ዝህልዎም በፍቅርን ምትሕሳብን ክነብዕሎ እንተለና እዩ ዝበሉ ድማ ፕሬዝዳንት ሐፈሻው ቤት ምክሪ ጉዳያት እስልምና ትግራይ ሼክ አደም አብደልቃድር እዮም ድመላ ህዝብና ህዝብ ትግራይ ሙስሊም ሕብረተሰብ አሙ ድማ ካብ ትግራይ ወፃኢ ለለው ሙስሊማት እንኳዕ ደሓደ ሽሒ 446 ዓመተ ሂጅርያ عيد الفطر أبصحنا اللوه زي عيد زي حيال سرحنا دوع لنا يعيديو مكنياتهم مقاتر مسليتي رمضان كل سبب عبادة أب ذكري أب تلاوة صنحو أمجر الشاز مع التزبس إحنا لنا الحمد لله رب العالمين سلازي إذا عدزي عدك خون دحوينو كلنا بتشريع عدا عزوز مسرت عدا أب رمضان وشتي بزحات علماء بزحات دعيتات إمامات لا تناقروا وصوم يوم زكاة الفطرة كوتصنوا سبنتو رمضان صيمو زكاة الفطرة عند حدياوصه رمضان أبحثوا إدنوت مالتيو زكاة الفطرة كوتصنوا تاوصوا لو دصوم سبت راح يكون كوتص رقبا دتولد سب بملو رمضان داغاناني عيد داغاناني سب ياو زكاة وجولو مالتيو زير تغورو المغنيات قدم الصلاة ازيك عدل كله توم مساكن كمزار فقدوا عنونو كمالت ياو مسحنا لا تحقوسا بغزوم لكوعلي امر تكبره مالتي سلازي زي سلا رخونه زعدنا صبق عد كبرلنا كابزي تملسنا بتسب مطيا اغاطم بتسوم عامن اوروم لمزمن ديلو سبات اب حزن سلد نو دعاتاتهم بمصببار مغرابتنا بصبق غبرنا بمقبال كنبعل لنا مالتي ابزيد بزح غزي امقلد نو كبر تفالالي أكابنا كاب تقرأ دموتو دعاتهم بمتيا دعاتهم ياو بمتنكار إن شاء الله تعالى رغط على عمد عدون كوعلو دربن لمنينا خازقين برخالنا يكون حقوزهم لنا عدنا لسلام ربي قبر لنا دعالا قبرنا نوعل وكل عام عيد مبارك وكل عام وأنتم بخير والسلام عليكم ورحمة الله وبركاته وانا صحفي حفشاو بيت مخرج قدات اسلمنا تግራይ حج محمد كحساي نملا محبرسب مسلم انكم عبسحكم بمبال ازعلتنا يتحقواس معلت مخانو بمغلاص كاب حماق تكبرات تقطبنا سناي تكبرات انفصملو بعليلهم شهر رمضان قران زوردلو ورحن ليله القدر زرايلون خير سرح بزبلص تفصملونيو سلازي قران بمقرا ام مسجد اعتكاف بمنيات التراوح بجمعه بمسجد استشغروا وجنات بمردان زكا زوجولو زكا بموصان روحن حزانن بمخان زحلفنا عيد ورحيو علامو دما الله سبحانه وتعالى بمفراح منفساوي محوراوي انابرانا ولقاوي سنه مغبارنا حلوات بمخان بتكونتات بمصنع نبعلنا كونجل نحلولن كنرحقن مئنتانيو ورح رمضان ناصا انوصلو نعنا مسلم محبرسب فولي كبرن محرتن حزنتن كاب حوي قصعات ناصا انوصلن ورحي تغيرلنا زخبرن زعززن ورح رمضان صبقات معلتات قطرن ليتن بصلاه بذكري بعباده زكاتل مالن زكاتل فطرن بموصا نستقومو وجنات بمحجاز بمردا باطغلالي
ምስ ነፍስያ ዓብይ ጅህዲ ብምፍጻም ጾምና ኣጠቓሊልና ኣለና በዓል ዒድ አልፈጥር እንተነኽብር ብሰንኪ ኩናት ካብ በመረበቶም ንዝተመዛበሉ ወገናትና እውን እንሐግዘሉ በዓል ኢሎም በዓል ዒድ አልፈጥሪ እንተነኽብር ካብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ተመዛቢሎም ዝመጹ ኣብ አይዲፒ ሰንተር ዝርከቡ ምስ ማሕበረሰብ ዝርከቡ ካብ መረበቶም ካብታም ወቕቲ መረበቶም ዝተፈናቀሉ ኣካላት ሓቢርና ብምውዓልን ኣይዞኹም ብምዋልን ክንገብሮ ይግባእ ዒድ እንተነኽብር በቲ መዓልቲ خير سرح بمسرحن كاب شريعة زخلخلو نجارات بمرحقن مخلخالن كنخورو يجبا نزي بعال زي دميقون خبيرون معرقون كحلف زجورو أكلات ستا ترافيك كلهم كنا مسكن دالي بريزيدنت حفشاو بيت مخرج قدات سلمنا زوا مقله حج نور السعيد ابتبعل ترخيبهم ابا زحلف وملختي زبعال انت نخبر استزقمو وجناتنا بمحجاز كخونا لويلهم كبران نبرتي كتما مقالم ملا مسلم حبرسبن انكو ابصحكم عيد كنا خبرن كلنا تشكروا احواتنا استفنقلوا وغناتنا كنحجزهم علنا مسا عامت ناي سلام ناي حدنت فقر ربي نخبرنا نمني عيد مبارك كل عام وانتم بخير الله اكبر الله اكبر الله اكبر ኣብ ከተማ መቐለ ዝተኸበረ በዓል ዒድ አልፈጥር ህዝቢ ትግራይ ንዘመናት ሒዝዎ ዝመፀ ሓድነትን ባህሊ ምትሕጋዝን ኣጠናኺሩ ክቕጽለሉ ይግባእ ክብሉ በዓል ዒድ አልፈጥር እናኽበሩ ዝረኸብናዮም ተኸተልቲ እምነት እስልምና ገሊጾም ተስፋይ ታደሰ ዝርዝር ኣለዎ ከም ተጋሩ ታይና ንገብር ንሕና ትግራዋይ ኩሉ ተሓዋዊሩ ሓድነቱ ከስጥምኒዮ ናይና ሓድነት እንድሕር ጠንኪሩ تمرحي لتتمرحي يقلقل ناينا حدنتن ناينا هجراونتن ناينا متحققازن فقرن تهاليو تو لتو لأنا اللي بدلنا بعلنا أنا نقوله مالتيو نو كده مالتيو لتو لأنا التقمنا لبعنا تلازم ناينا حدنت شرشر يولي حدنت نازلنا إن أنا مكتون خير مالتي لك تا أبقى لسه نبرت إهين مهين من بحال مكررة من مخخاريات وانا حدنت كتمت تغير سلازي زوت اللقاء حدو خينا نتزولو تمازوالي ناب مربوط كل ملسان خير بتجاربنا ارسل برسنا زي خالي عدين من خالي عند لي منا ارسل برسنا تتحاورنا زعد سلام تكون يا هذه تحاورنا إن سلام كمتصنا سلام كنجس سلام دم قصالة الكل يوكل جورز جبنا مالتي جزاتها وحدنتنا ناي تقرأ كملنا تدخلون ياو حدا تكون كايو سلازي حدا نخطكون كا مخخار مكرراب يدل مالتي كله خا تخايلو تخابيرون خيد إهين مهين كقرارب خلب في الله يدوم محجي تخنوا بلاد خيل توم زلوا مرحتنا وفيلم تما خيرهم دي إهين مهين تباهيلهم نتهز بحدكم تودخلوا توم بالعلوت أمرار حناي كل التقرأ يدلوا يمو نزيهم إن شاء الله حدا غيرهم كم تلا تسفان نقبر مالتي لماذا بلتوا قنتنا لا مربط منكم اللسو نحنا عم هزمتن دفيتنا نقبر حالفت اللونا توم حالفت دمو انتم فيدرال توم مستمنا يعلي بريتوريا اللي تفرارهم ولا أكلات خوينهم نحنا وقلنا من ينا جزاتها حدنتنا تسددوا وجناتنا أبوتهم منكم اللسو بدي تعرين عينا دفيتيو كاو حلفتنا خعان عينا وكلنا حيدهم بتجاري علوة مالتي سلازي أفتو سلام وعلو لخونا سلام لكهوليو زلاك سلام دمو لكهلي حدنتنا كي تشرارفة سلامنا لك قتلنا تفنقلتي أحواتنا لبربوتهم لكم اللسو ناي خلاتنا مربر بيد لي ما وز قدايزي خلاتنا كنت حواري قبايل إلى حلو كلهم أحواتنا عم تمازابل تللو ولما مساكين أحواتنا بمليون بحبار خوينا كنا حلفهم لنا كنا حجزهم لنا ولنا لسلام لله حدنتنا له تأكيدنا بملينا كنا حجزهم لنا كم تزمتنا يو حابيرنا تقاليسنا حابيرنا وتعاوتنا زرخبنا لهوينو حزقين زمفل لا يزلو وجدنا كلاتنا أبتي مسمر تقراويدنتنا كلاتنا خنرجاجز حدا خوينا كلاتنا نعدنا خنحاسب نعدنا خنصرح لنا أي زبل بسم الله الرحمن الرحيم مبل حد الشحن 446 بعل عيد الفطر أب كتما مايجون كبابيان بتختلتي إمنة سلمنا بدمك التخابيرهم اتبعل صلاة حاويسو باستفلاليو هايمانوتاوي سنة سرعات التخابيرهم أستمهرو أمنة سلمنا زلوو نزيبولو نكحجز فكر مخانو استقلت أنتقون أب تبعل نستتقم وجنات نبعل موعل زخون حاجز تبركيتم كم صاب أسناك محمد
ኣብ ወርሒ ረመዳን ዘርእይዎ ሓልዮትን መደግጋፍን ሕዝውን ኣጠናኺሮም ከም ዝቕጽልሉ ተኸተልቲ እስልምና ነበርቲ ከተማ ኣክሱም ገሊጾም መበል 1446 በዓል ዒድ አልፈጥር ኣብ ከተማ ኣክሱም ተኸቢሩ ተኸተልቲ እቲ እምነት ክብርታት ጾመ ረመዳን ዝኾኑ ፍቕሪ ሓልዮትን መደግጋፍን ሕዝውን ኣጠናኺሮም ከም ዝቕጽልዎምን ተረኺቡ ዘሎ ተነጻጻሪ ሰላም ብምዕቃብ ሓድነቶም ኣጠናኺሮም ከተማኦም ንምልማዕ ከም ዝረባረቡ ገሊጾም ኣቦ ወንበር ጉዳያት እስልምና ከተማ ኣክሱም ሼክ ዓብደላ ምስጦፋ ማሕበረሰብ ሙስሊም ኣብ ጾመ ረመዳን ዘርአዩ ሓልዮት ፍቕርን መደግጋፍን ንቅድሚት እውን ኣጠናኺሩ ክቕጽለሉ ከም ዝግባእን ነዚ ንምግባር ብፍላይ መናእሰይ ትምህርቲ ሃይማኖት ክመሃሩ ከም ዘለዎም ምዒዶም መልእኽቲ እንኳ ኣብ ጽሕኩም ዘቕረቡ ከንቲባ ከተማ ኣክሱም ኣይተ ትኩ ሃይሉም እዚ በዓል እንትኽበር ንዝተጸገሙ ወገናት ብምሕሳብን ብምድጋፍን ክኸውን ከም ዘለዎ ሓቢሮም ከም ጸብጻብ ፍስሓ መዝገበም በዓል ዒድ አልፈጥር እንትኽበር ብምትሕጋዝን ገጢሙ ዘሎ ፖለቲካዊ ፈተና ንምፍታሕ ድማም ሓድነት ብምስጣም ከም ዘኽብርዎ ማሕበረሰብ ሙስሊም ነበርቲ ከተማ ዓብይ ዓዲ ገሊጾም ንመበል 1446 ዓመት ሂጅራ በዓል ዒድ አልፈጥር ኣብ ከተማ ዓብይ ዓዲ ዝርከቡ ማሕበረሰብ ሙስሊም ብዝተፈላለዩ ምድላዋት ኣኽቢሮም ኣመንቲ እምነት እስልምና በዓል ዒድ ብምትሕጋዝን ምትሕላይን የኽብርዎ ምህላዎም ብምግላጽ ሕዝብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ሕመቕ ብዝሰኸነን ሓድነት ብምድልዳልን ከም ዝፍታሕ ተዛሪቦም ኣቦ ወንበር ጉዳይ እስልምና ከተማ ዓብይ ዓዲ ሓጂ መሐመድ አሚን ማሕበረሰብ ሙስሊም በዓል ዒድ አልፈጥር እንተኽብሩ ዓቕሚ ዘለዎ ንዘይብሉ ብምሕጋዝ ክኸውን ይግባእ ኢሎም ዋጋ ሰላም ብዝግባእ ብምግንዛብ ነዚ ንምርግጋጽ ሓድነት ምስጣም ወሳኒ ምዃኑ ሓጂ መሐመድ አሚን ኣገንዚቦም ሪፖርተርና ንጉስ ኣማረ ከም ዝጸብጸቡ ንልዕሊ 4 ዓመታት ኣብ ቅዳድ ኬንዳ ብቁርን ካልኦት ጸገማትን እናተሳቐና ጸኒሕና ኢና ሰሪሕና ንኽንበልዕ ዝምልከቶም ናብ መረበትና ይምልሱና ክብሉ ተመዛበልቲ ተኸተልቲ እምነት እስልምና ሓቲቶም እቶም ተመዛበልቲ እዚ ዝበሉ ማሕበር ርእሰ ደብሪ ተካ ፕሮጀክት ከመይ ኣለኹም ንመውዓሊ በዓል ዒድ አልፈጥር ገንዘባዊ ሓገዝ ኣብ ዝገበረሉ እዋን እዩ ኪሮስ መሓሪ ዝርዝር ኣለዎ محبر سدبر تكا بروجكت كميل لهم أبا كتما مقالة 7 كارين زركو مسلم تمزاولتي نموعلي بعال عيد الفطر جنزوا حجز جرم أكاد سرح بروجكت كميل لهم سيسا إبراهيم نوجناتنا أيزهم أو جنخم لنا نموالينا إزي حزنا مسينايلهم كابنا يكون لي أبي تسب أبدا جزنا ورا بتيك توك زنتفا قدشات تجارو كابعتن بعال رمضان تباهيلو نمفتري زلاقو نعمت على الموعل زلاقو نساتن حزبنا هصقيملو اب شجرلو ስለዚህ ብዝኻልና ያ ንጽሕሉ ኢለን ታዝኻላ አገረንሎ حجز ተጎረሎም ወገናት ነቲ حجز ንዝለገሱን ዘተሓወሩን አመስግኖም كل يامس بيت السبع نحن بتعمينا نمسجن قرت سناي كما خنزولو رهرات فتو تعدمون نخمزي نخردنا نخريستيانون فاسقاي متصل زلو قوم اخوينا تساباسيون زم كريستيان احواتنا ون نخوهابو بحكي نعود عمت رحوساتكي ردي غنانا بكندا تقحيفنا تدورنا رينا سينا نبرنا لومي 14 يومنا بصوتنا ضم بصوتنا بطعم تحقسنا تلا اختي بعلي ادما بطعمينا مسجن عيد الفطر كل جزء وحافتي خونا تقبلتي خونا بيتي معري بركه ربي وجحلكن نلعل 4 عامات ابز قداد كندا صنحنا إنا سرحنا نكنبلع قنا منقستن محبرسب عالمن نام مربتنا كملسنا يقبع إلهم اتهم تمزابلتين منقست عالم يخون منقستي فيدرال يخون منقست تقراي تحبابيرو من عدنا خوصدنا لما انت كنا نحنا حزينا لما انت خوينا نحنا حارسنا نقينا نخنبلع عدنا وصدنا والبروتاريا تقويركم نعدنا وصدنا مدحاني تيبلنا بحمام نسألنا لنا بطميت نسألنا لنا تقصدوا نايزبله شجرات دوي بلن مجرشا كخونا لنا بتسفى خلق عمتنا انا تسفى غيرنا صح نخيد كنا نعلنا خونا حزب نقله تمالئنا يو طعمينا انا مسكن طعمينا من مجرشا نخونا لنا كن حزب عالم كيفلطلنا كن لو عدنا نخيملسنا كل غزي تردات خنخون يلنا محورنا نعصرت شمون تزتقم وغنات نحدحدم بورحي $50 يحجزلهم قدم كبلون نسرا سواعتن كالوت تزتقمون ان حجز صنيحو يزبله
ኣይተሲሳይ ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ጸገም ስለ ዝርከብ ኩሉ በብዓቕሙ ክሕግዝ ጸዊዑ ንመበል 1446 ግዜ ዝኽበር ዘሎ በዓል ዒድ አልፈጥር ምኽንያት በመግባር ባንክ ንግዲ ኢትዮጵያ ዲስትሪክት ሽረ እንዳስላሴ ብልዕሊ 384 ሽሕ ብር ዝዓደጎም ምግባዊ ሓገዛት ን120 ዝተጸገሙ ወገናት ንመውዓሊ ዓመት በዓል አበርኪቱ በተዛማዲ ባንክ ወጋገን ዲስትሪክት ሽረ እንዳስላሴ 200 ሽሕ ብር ንዝተጸገሙ ማሕበረሰብ ሙስሊም ገንዘባዊ ሓገዝ ገይሩ በቶም ባንክታት ዝተገበረሎም ሓገዝ ምስጋኖኦም ዝለዓለ ምዃኑ ዝገለጹ ተሓገዝቲ ወገናት ካልኦት ትካላት እውን አሰሮም ክስዕቡ ተላብዮም አቦ ወንበር ጉዳያት እስልምና ከተማ ሽረ እንዳስላሴ መምህር ከድር አብዱ እተን ባንክታት ዝገበረው አበርክቶ አብ ቅዱስ በዓል ቅዱስ ተግባር ምፍጻመን ገሊጾም ከም ጸብጻብ መለስ አባዲ ተቋሪጹ ዝጸንሐ ቀረብ ነዳዲ ምእታው በመጀመሩ ንመጓዓዝያ ህዝብ ትካላት ረዲኤታትን ቢሮታትን ቅድሚያ በመሃብ ዕደላ ነዳዲ ከም ዝጅመር ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ አፍሊጡም ኣብ ትግራይ ዘሎ ሕጽረት ነዳዲ ንምቅላል ምዝምልከቶም አካላት ቀጻሊ ጻዕሪ ግበር ከም ዘለውን እቲ ኤጀንሲ ኣብ ዝሃቦ መግለጺ ሓቢሩ ኃይለ ስላሴ ገብረ ሚካኤል ዝርዝር ኣለዎ بسنكي أب تجري زجات محصرة ندادي هزم نزتفعلالي محبراون كتواون كلولاو ناتسات حكم زمتة بزتفعلالي من جد كجلت سنيهم الجنس نقدن سددن تجري بوجنو نتي أب تجري زجات محصرة ندادي نمفتح نفيدرال منجست حتى كم زغربا نزل مفتح استوها بملسي كم زينبرن مجلاتو زكريم حزقنا أتي الجنسين عباد ديسابا لأخ سديدو مس فيدرال بزجبرو مردا كعلة 10 شمونت مجابت جميرو ندادي مئتاو بمجمارو نموجعزي حزب تكالات ردي كمون نبيروتاتن قدميا بمهاب عدلا ندادي كم زجمر دايركتوريت قدات كومونيكيشن اجنس نقدن سددن تግራይ አይተ ተخلش ገብረ ህይወት ይገልጹም ካብዕለት 18 መጋቢት ጀሚሩ ግን ዝተወሰነ ምእታይ ጀሚሩሎ ነዳዲ ማለት ብዝገበርናዮ ምርድዳ ወላ እኹለ ይኹን ግን ካብቲ ዝነበረ ባዶ ካብ ምዃን ዝተወሰነ ምእታይ ጀሚሩሎ ማለት ግን ተሐዘ ተሰዲዱ ዘሎ ነዳዲ مستو زلنا نايل معت مقصاص يكون نتقمل نرنا بزح ندادي اخو لا يكونن سو اخو لا يكون نداد دما كم ايجنسي نقدر نسدن تግራይ كما اخو له كما حضر له قدميا كوهاو زغبو يكوهاومو تنحزي كاب 18 على جميران زمز زلوا نداد دما كما حضر سل زغبن قدميا كابنابن غعزو غبرا ل 45 سبت صنا مكاين بقدامنتي وحاون مالتي قال اي سلام باس بتماثلنا حزب غلغالو سلازهونه مالتي سالساي حصص مدحنيتن رديئتن اخلن نصعنا مكاينون يفقدلن مالتي رابعي ناي كتمات تاكسي حمشاي نغزي ططو يلن زنبرا ناي منغست سرحتنيا سيرفيس اوتوبسات سرحن كجمرا كم زخلا نمفلاط يو اب تግራይ ዘሎ ሕጽረት ነዳዲ ንምፍታሕ ምዝምልከቶም አካላት ቀጻሊ ጻዕሪ ግበር ከም ዘለውን አይተ ተخلሽ ገብረ ህይወት ሓቢሮም ሓደ ዳይሬክቶሬት خلተ ሰሙን ገይረሎ ካፍታ ተቋርጸላ ጀሚሮኡ ኮሙኒኬት ይገብረሉ አውዚውን ምስልምከቶም ሓለፍቲ ፍትኖሮ ኖርማል ልካአቲ ላጻዕና ያንርከማቲ ብስተኻለ መጠን ዳይሬክቶሬት ውን ይራዳሉ አውዚውን ሓላፍ ምስትምልከቱ ላትራዳ ትሪያ ተወሰኸውን ላወሰኸ ኢልኸደሞ ላው ኖርማል ካአቲ ልብል ተስፋ አለን ኣብ ዒላላ ቤተ ደናግል ወህፃናት መካነ ጥበባት ብዙሃን ማርያም ሓድነት ገዳም ማሕበረ ቁጠባዊ ጸገማት ሕብረተሰብ ዘቃልሉ ስራሕቲ ልምዓት ይውገነለው ኣብታ ገዳም ዝሳለጡ ዘለው ዝተፈላለዩ ልምዓታዊ ስራሕቲ ንምዕዛብን ተሞክሮ ንምውሳድን ዘኽእል ድማ ዑደት ተኻይዱ ኣብ ዒላላ ቤተ ደናግል ወህፃናት መካነ ጥበባት ብዙሃን ማርያም ሓድነት ገዳም ማሕበረ ቁጠባዊ ጸገማት ናይቲ ገዳም ክፍትሑ ዝኽእሉ ዝተፈላለዩ ስራሕቲ ኢደ ጥበብ ይስርሑ ከም ዘለው ኣመሓዳሪት እቲ ገዳም እማሆይ ወለተ ኪዳን ብስራተ ገብርኤል ይገልጻ ይኹን እምበር ኣብቲ ገዳም ዝስርሑ ዘለው ስራሕቲ ልምዓትን ኢደ ጥበብን ንኻልኦት ክፋላት ሕብረተሰብ ስለ ዘይተላለዩ እቲ ገዳም ክረኽቦ ዝግባእ ጥቕሚ ክረክብ ኣይከኣለን ብምባል ብፍላይ ድማ ኣብ ጉዳይ መብራህቲ ዘሎ ጸገም ክፍታሕ ከም ዘለዎ ይገልጻ ኣብ ትግራይ ፈላማይን ብሕታውን ናይ ኖታት ገዳም ከም ዝኾነ ዝንገረሉ ዒላላ ቤተ ደናግል ገዳም ኣብቲ ገዳም ዝስርሑ ስራሕቲ ልምዓት ንኻልኦት ወገናት እውን ጽቡቕ ተሞክሮ ስለ ዝኾነም ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ተሞክሮ ክወስድሉ ከም ዘለዎም ዝገለጹ ድማ ኣብቲ ዑደት ዝተሳተፉ ወገናት እዮም ገዳም ቤተ ደናግል ዒላላ ጥሪ 21 1998 ዓመተ ምህረት በአቡነ መቃርዮስን አቡነ መርሃ ክርስቶስን ከም ተመስረተ ድማ ይንገር ንስሐ ተስፋይ ከም ጸብጸበቶም
ኣብ ጽሬትን ድሕንነትን ስነ መዓዛዊ ትሕዝቶን ፍርያት ሕርሻ መሰረት ዝገበሩ ስትራቴጂታት ብምትግባር ጥዕንኡ ዝተሓለወ ወለዶ ክነሃንጽ ይግባእ ተባሂሉ በብሔራዊ ጽሬትን ድሕንነትን ምግቢ ዝተዳለወ ኣብ ተሓዛ ድሕረ ፍርያት ስትራቴጂ ስነ ምግብን ስርዓተ ምግብን ኣዳላለዋ ምግብን ጠመተ ዝገበረ መድረኽ መዕበይ ግንዛበ ተኻይዱ ሃፍቶም ገብረ ዮሐንስ ዝርዝር ኣለዎ ሚኒስትር ሕርሻ ምስ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ብምትሕባር ኣብ ስትራቴጂታት ኣተሓሓዛ ድሕረ ፍርያት ስነ ምግብን ስርዓተ ምግብን ከምኡውን ኣብ ኣደላለዋ ምግብን ትኹረት ዝገበረ መድረኽ ኣሳሊጡ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዶክተር ኢያሱ አብርሃ መፍራይነትና ብጽሬትን ድሕነትን ዝተሓለወ ብኽነት ፍርያት ዘተርፍን ስርዓት ክህልዎ ዝሕግዙ ስትራቴጂታት እዮም ኢሎም ይደቨሎፕ ኮይኑ ዓዊ ምግቢ ውሕስነት ለረጋግጽ ስነ መዓዛን ትኹረት ዝገበረ ሕርሻናስ አግሪካልቸራል ኒውትሪሽን ሴንሲቲቭ ኮነ ኣለዎ ዝብል ሓደ ዓዊ መደብ ቀሪቡ ኣሎ تخلع دما استحلوا خون اللو سنفري لنا فريات سي أفلاتوكسين مايتوتوكسين نابز حتى خيرو صبوا يكونن هزبناون عنا زلوا مجب كبل تخينو فود سيفتي نايم حلاو نايمر نعمنت معر عدال تريد خونه ولي خالكو فود سيفتي مالت كالي ولي نزوز خون بوليسين استراتيجين تغريس الله فود سيفتي حم حدا معكني ليفل فيدرال جبرنا ناون ديفلوب غيرهم سي والله زعوي عامي حلف بصفات مستر حرشا اي تجرما بقله بوغنم نتكبراونت ተም ስትራቴጂታት ክሰራሕ ይግባይሎም እዚ ዛሬ የምናስተዋውቃቸው ስትራቴጂዎች እዚሁ አዳራሽ ውስጥ መቅረት የለባቸው ሎማዓንትን ነላልዮም ዘለና ስትራቴጂታት ኣብ ውሽጥ አዳራሽ ክተርፉ የብሎምን ከመኢና ተግባራዊ ክንገብሮም እንኽእል ኣብ ሕድሕድ ሓረስታይን ነባር ከተማን ስርዓተ ምግቢ መሰረት ዝገበረ ባህሊ ከመይ ንዕብ ዝብል ካብዚ ግንዛበ ወሲድና በተግባር ክንሰርሕ ትጽቢት ዝግበር እዩ እቶም ዝቀረቡ ስትራቴጂታት ንምዕዋት በመካናይዜሽን ዝተሓገዘ ሕርሻ ምስላት ኣገዳሲ ምዃኑ ዝገለጹ ተሳተፍቲ ናብ በተግባር እንትሸረፍ ስነ መዓዛ ምግብታትና ዘመሓይሽን ብኽነት ዝንክን ኢሎም ልሐሸና ኣመጋግባ ክህልየና ክህሊ ተኾይኑ ናይ መካናይዜሽን ስርዓትና ኣብ ሓደጋ ኢለሎ ማለት እዩ መካናይዜሽን ድሕር ላይ ተጠቐምና ኮይና እንደገና ኣሎ ዝበሃል መፍራይነት ክዓቢ ኣይኽእል ማለት እዩ ክልልና ከም ዝፍለጥ ናይ ምግቢ ሕስረት ብፍላይ ኣዴታትን ህፃናትን ዓብዪ ጉድኣት ለለዎ እዩ ጦርነቱ እውን ተወሲኽዎ ሰፊሕ ክፍተት ለለና እዩ ስለዚ ኣብ ሕድሕድ ንሰርሖም ናይ ሕርሻ ስራሕትና ስነ መዓዛ ወይ ስነ ምግቢ መሰረት ጌርና ልክንሰርሕ እዚ ስትራቴጂ እዚ ይወፅዩ ናብ ተግባር ልክናኣቲ መድረኽ ምስላቱ ጽቡቕ ዕድል እዩ ኣማኻሪ ስርዓተ ምግቢ ሚኒስትር ሕርሻ ዶክተር ሙልጌታ ተኣምር ቁፅሪ ብሕፅረት ዝተመጣጠነ ምግቢ ዝተጠቕዑ ህፃናት ትግራይ ሰፊሕ ምዃኑን ኣብ ስነ መዓዛን ስርዓተ ምግብን ብትኹረት ክስራሕን ኣገንዚቦም ሕፅረት ስነ መዓዛ ከቢድ እዩ አይ ቲንክ بقربا بإيبيتش تسرح زرعي زلو كابر وعبل عليه ناي حصانات ستانتينج سمما مالت دحري التوسن عامتات ستم قلعو مسعابيو ناي مايند اي كيو من اسكر رايو سدما اب تግራይ ኢኮኖሚ ፖለቲካ ናይ ባዓል ለኾነ አሉታዊ ተጽዕኖ ኮይኑ እዩ ማለት እዩ እዚ ድማ መቕረፍ ኣለና ማለት እዩ ኣብ ከተማ ኣክሱም ብልዕሊ 135 ሚልዮን ብር በጀት ኣብ ትሑት መነባብሮ ንዝርከቡ 6000 ወገናት ተጠቃሚ ዝገብር ካልኣይ ዙር መደብ ልምዓታዊ ሴፍቲኔት ዕላው ኮይኑ ከባቢዮም እናልምዑ ብዝረኸቡ ሓገዝ ናብ መፍራይነት ንምስትግጋር ኣበርቲዖም ከም ዝሰርሑ ተጠቀምቲ እቲ መደብ ልምዓት ገሊጾም ፍስሓ መዝገበ ዋዲድ ወሎ ጎይቶም ንጉስ ከም ሰብ ቀርቦ ኣብ ከተማ ኣክሱም ብልዕሊ 135 ሚልዮን ብር በጀት ኣብ ትሑት መነባብሮ ንዝርከቡ ልዕሊ 6000 ወገናት ተጠቃሚ ዝገብር ካልኣይ ዙር መደብ ልምዓታዊ ሴፍቲኔት ዕላው ኮይኑ እቶም ተጠቀምቲ መደብ ልምዓታዊ ሴፍቲኔት ከባቢኦም ብምልማዕን ከተማኦም ብምጽራይን ብዝወሃቦም ሓገዝ ተወሰነ ዓቂሮም ብዘላቕነት ካብ ድኽነት ክናገፉን መፍረይቲ ክኾኑን ኣበርቲዖም ክንሰርሕ ኢና ይብሉ ስራሕቲ ልምዓት ስንሚዕ ኣብ ብልዕሊ ተመሊስያ ካብተን ዝሃቦም ሕዚ እሺ ተሞክሮ ናይ ደብረ ከሳይ ጅምሪ أو بحي طويلة مستوها كلنا زل الصراحة عايزة هون نسيب غرية سرعة الجمر عليها هاي نتقبلها بسوفتينيس تجارنا حاجة بتعمل صباعي كنا عاوزين نحققنا أحاول أدفانتجي زلنا هاي صرحنا شيء زلنا جايلنا هاينا صرحنا تلويتنا ناو تعين السنة جار كل سنة جار صباع فتح بايتا إتفاتيرنا زلنا خلنا دينا بقينا دينا دورنا دينا الرابحنا نلوتنا مستهزف لما المعاد كجلنا صرح زلنا عقونا جارنا خلا دخلتنا هنقرصينا
አካያድ ስራሕ ቤት መዘጋጃ ከተማ አክሱም አይተሐዱሽ ገብረ መድህን እቲ ንሰለስተ ዓመት ዝጸንሕን ኣብ ትሑት መነባብሮ ንዝርከቡ ልዕሊ 6,000 ወገናት ተጠቀምቲ ዝገብር መደብ ልምዓታዊ ሰፍትኔት ዕወት ክኸውን ኩሉ ክረባረብ ከም ዘለዎን ብፍላይ ኣብ ከባቢያዊ ልምዓት ተዋፊሮም ሓገዝ ዝወሃቦም ወገናት ነቲ ዕድል ከም መሰጋገሪ ተጠቒሞም መፍረይቲ ክኾኑን ዓርሶም ክኽእሉን ክጽዕሩ ይግባእ ይብሉ። መንግስቲ ፌደራል ብዝመደቦ ልዕሊ 135 ሚልዮን ብር በጀት ዝካየድ መደብ ልምዓታዊ ሴፍትኔት ኣብ ምንካይ ድኽነትን ምፍጣር ዕድል ስራሕን ኣበርክቶ ከም ዘለዎን ተጠቀምቲ ሃፍቲ ክፈጥሩን መፍረይቲ ክኾኑን ንቐጻሊ ልቓሕ ከም ዝወሃቦም ኣይተሓዱሽ ወሲኾም ይገልጹ። ኣብ ዝሰነጥር ዘሎ ምንቅስቃስ ጀሚርኩም ኣለኹም ስቆጠና ሁሉም በተነጠረሉ መርሃግብሪ መሰረት ናብ ምንቅስቃስ ተጣቢና ውዒልና ንገብር ዘለና ኣብዚ ፕሮግራም ተሰርሕሉ ኣብ ወርሒ ሓደ መዓልቲ ኣብዚ ድማ ን4 ሰዓት ይሰራሕ በዚ ዝብሉ ዘለና ኩነታት 4 ሰዓት ይሰርሕ 12 ሰዓት ወይ ኣብ ሓደ ዝኸደለ ብኣግባቡ ክንገብሩ ኣለና ካብቲ ዝወሃበኩም ወርሓዊ ዝኽፈል ወርሓዊ የቋርፅን ብኣካውንቶም ይኣቱ ስለዚ ወርሓዊ ክወሃብ ከሎ 20 ሚኒታዊ ዕቋር የድልየና ኣብታ ከተማ ኣብዚ ሕዚ እዋን ንቐዳማይ ዙር ሓዊስካ ልዕሊ 11,300 ወገናት ተጠቀምቲ ልምዓታዊ ሰፍትኔት ከም ዘለውን ምፍላጥ ተኻኢሉ። ኣብ መወዳእታ ካብ ወጻኢ ሓማስ ኣብ ጋዛ ተኽሲ ደው ናይ ምባል እማመ ከም ዝተቐበሎ ላዕለዋይ መራሒ እቲ ጉጅለ ኣፍሊጡ። ዕጡቕ ጉጅለ ሓማስ ኣብ ጋዛ ተኽሲ ደው ንምባል 5 ዝተዓገቱ እስራኤላውያን ንምፍታሕን ናይ 50 መዓልቲ ዝጸንሕ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዝደራደሩ አካላት ዝቀረበ እማመ ሰላም ከም ዝቕበሉ ኣፍሊጡ። ብምዃኑ እውን ላዕለዋይ መራሒ ሓማስ ከሊል አልሓያም እቲ ብዝደራደሩ አካላት ዝቀረበ ረቂቕ እማመ ሰላም ከም ዝጸደቐት ተገሊጹ። ግብፂ ነቲ ሓድሽ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ብዝምልከት ካብ እስራኤል ኣወንታዊ ምላሽ ከም ዝረኸበት እውን ተሓቢሩ። ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ነቲ እማመ ከም ዝተቐበሎን ምስ ኣሜሪካ ብምሉእ ብምትሕባር ናብቶም ዝደራደሩ አካላት ኣማራጺ እማመ ምቁራጽ ተኽሲ ከም ዝቐረበን ሓቢሮም። እስራኤል ዘቕረበቶ ኣማራጺ እማመ ምስ ኣሜሪካ ከም ዝስማዕማዕ እኳ እንተተገለጸም እንታይ ሓሳባት ከም ዝተሓወሶ ግን ዝተነጸረ ከም ዘይኾነ ተመላኺቱ ወያንተ ብዙነህ ከም ዝጸብጸቦ ዜናታትና እዚኦም ነይሮም። ንምክትታልኩም ንመስግን ሰናይ ግዜ